السلام علیکم، میں زین خان بلوچ، تے تساں میرے یوٹیوب چینل ݙیہدے پئے وے بلوچ ولاگ۔ امید کرنا سارے بھائی دوست ٹھیک ہوسن تے اللہ دے کرم تے فضل نال۔ اڄ دا ولاگ کرنے سٹارٹ۔ تے سارے کولوں پہلے پہلے میرا سبسکرائب کر چھوڑو چینل، کجھ نہیں تھیندا سبسکرائب کرݨ نال، تے لائک کر چھوڑو تے فیس بک پیج کوں فالو کر گھنو۔ تے اپݨا مزیدار جیہاں پچھے ولاگ کرنا سٹارٹ۔ تے ویور، اڄ عید الاضحیٰ دا ݙوجھا ݙینہہ ہے تے میری طرفوں تہاکوں عید مبارک۔ تے تساں ویڈیو پہلے ݙیہاڑ والی ݙیکھسو، اگر کائنی ݙٹھی تاں ݙیکھ گھنو، لنک ڈسکرپشن وچ ہے پیا، ٹھیک ہے۔ تے کل گوشت شوشت چنے رہے ہاسے تے اڄ ویور کیا نے ولاگ شروع کیتی کھڑے ہیں۔ تے ویور، اڄ میرا موڈ ہے تکہ فرائی پکاوݨ دا نا، تکہ جیڑھی، ہک تاں تکہ بوٹی ہونی ہے، ہک تکہ فرائی ہونی ہے۔ تے او اڄ پکیندے پئے ہیں۔ تے تہاکوں اڄ ریسپی بھی ݙکھیساں کیویں بݨدی ہے۔ تے اڄ تکہ بوٹی واسطے کیا نے بݨیندے پئے ہیں ریسپی، تے تہاکوں بھی ݙکھینا۔ تے میں آپ بݨینا ویور۔ تے آؤ ڄلو تہاکوں ݙکھینے ہیں۔ تے اڄ میں آکھیا چلو کل تاں گوشت چیندے رہے ہیں، مصروف ودے رہے ہیں، اڄ چلو گوشت کھاؤں تاں سہی ویور۔ تے ٹھیک ہے، تے اڄ ڄل کے تہاکوں ہݨ بݨینے ہیں ڄل کے، ٹھیک ہے۔ تے آؤ ڄلو۔ تساں ویڈیو ساری لازمی ݙیکھݨی، تساں ویڈیو ویور ݙیہدے ہی نہیں وے، تے بعد ساری ولاگ دا فائدہ تاں نہ آیا ویور، ٹھیک ہے۔ ہݨ آؤ ڄلو تہاکوں ݙکھینے ریسپی کیویں بݨدی ہے تکے بوٹی دی، ٹھیک ہے ویور، تساں لازمی ݙیکھݨی پوری ویڈیو۔ آؤ ڄلو۔ تے ہݨ اتھاں گھیو ساڑ ݙتے سے ویور، تساں ݙیکھ سڳدے وے۔ تے ہݨ ویور انہیں اچ ادرک تے لہسن دا پیسٹ سٹیندے پئے ہیں۔ ویور، اے ہݨ اے کٹے دا گوشت ہے، ماشاءاللہ اے 3 پا دے قریب ہے۔ تے اینکوں سرکے نال دھوتے سے تے ہݨ انہیں سٹیندے پئے، بسم اللہ، پریشر کوکر وچ۔ ہݨ اے تھوڑے جیہاں کیا نے لائٹ براؤن تھی آوے تے اینکوں وت انہیں پیاز سٹیسوں۔ اے حالی ویور اینکوں کیا نے اُٻالا ݙیسوں، اے نرم گوشت تھی ونڄے۔ تے بݨیندے پئے تکہ فرائی، ہک تاں تکہ بوٹی ہونی ہے، تکہ فرائی بݨیندے پئے ویور۔ تے ماشاءاللہ، تے تساں ݙیکھ سڳدے وے، اے مصالحے سارے پئن۔ تے ہݨ اینکوں سٹینے ہیں سارے مصالحے۔ تے اے پیاز ہن، ٹھیک ہے ویور۔ تے اے تکہ مصالحہ ہے۔ تے اڄ ٻہوں ہی مزیدار، عید دے ݙوجھے ݙیہاڑ ٻہوں ہی مزیدار ریسپی بݨدی پئی ہے۔ تے میں آکھیا چلو ویوریں کوں وی ݙکھاواں چا۔ تے ویور، ٻہوں ہی زیادہ گرمی ہے، اے ݙیکھو۔ ماشاءاللہ ہݨ کلر تھوڑا جیہا لائٹ براؤن تھیندا پئے۔ اے حالی کوں نرم کریندے پئے ویور۔ اینکوں ولا پریشر کوکر ݙیسوں وت، ݙکھائے وت تساں۔ پیاز گھتیندے پئے ہیں، ماشاءاللہ تساں ݙیکھ سڳدے وے۔ اے ویور سالن نہیں بݨدا پیا، اے بݨدا پئے تکہ۔ اے ہلدی گھت ݙتے سے۔ مکس کریندے پئے ہیں۔ اے حالی نا بوائلنگ، اے اُٻلسی، بوائلنگ پوائنٹ ہے حالی نا۔ سرائیکی جینکوں آہدے ہیں نا، اُٻلیندے پئے ہیں حالی کوں پریشر کوکر اچ۔ اینجھی ریسپی تساں ویور کݙیں نہ ݙٹھی ہوسی۔ اے ٹرائی تساں لازمی کرݨی ہے۔ اے ویور تساں ٹرائی لازمی کرݨی ہے، ٹھیک ہے۔ اے سکے دھنیا آ ڳئے۔ تے ویور ہݨ انہیں پاݨی سٹیندے پئے ہیں، تساں ݙیکھ سڳدے وے۔ تے انہیں ہݨ پاݨی گھتیندے پئے ہیں، ہک گلاس پاݨی ہے، ہک گلاس دے اتوں اتوں پاݨی ہوسی۔ تے ادھا سٹے سے، ادھا ول تھوڑی دیر بعد سٹیسوں۔ ݙیکھ سڳدے وے ماشاءاللہ پاݨی ہے ویور۔ تے ہݨ پاݨی سٹیج ڳئے ہیں تے تساں ݙیکھ سڳدے وے۔ پر اساں ہݨ کیا نہیں ہے تے ایکو سیٹی چلݨ شروع تھی ڳئی۔ اساں ہݨ انہیں تے او پریشر کوکر تے ڈھکن ݙے ݙتے تے ہݨ 18 منٹ دے بعد ملسوں، ٹھیک ہے۔ ٻہوں ہی مزیدار ریسپی بݨݨ والی، تساں ساری ݙیکھݨی، ٹھیک ہے۔ 18 منٹ بعد ملدے ہیں۔ تے ویور، اساں ہݨ اینکوں کیا ناں ہے، 18 منٹ تھی ڳئن تے اساں پریشر کوکر توں کڈھ کے تے بوائل اچ پا گھدے۔ تساں ݙیکھ سڳدے وے، حالی ہلکا ہلکا مسالہ نال ہے پیا ایندا، جیڑھا او پیاز سٹا سے تے لہسن، انہاں ہے پیا نا تھوڑا جیہا مسالہ۔ تے حالی ہݨ ٹھڈا تھیسی تے بعد انہاں تے تکا فرائی والا مسالہ وت لیسوں، وت اینکوں فرائی کریندے پئے ہݨ۔ ٹھیک ہے۔ تے ویور، اساں ہݨ کیا ناں مسالہ سٹیندے پئے ہیں۔ پہلے تکا مسالہ سٹیسوں، 1 چمچ۔ اے سٹ ݙتے سے ویور۔ تے ہݨ انہیں اچ رتے مرچاں سٹیسوں ویور۔ تھوڑی جئی ہلدی سٹیسوں ویور۔ انہیں بعد سکے دھاݨے ویور سٹیسوں۔ ٹھیک ہے، ہݨ اینکوں ویور مکس کریسوں۔ اینکوں مکس کریندے پئے ہیں۔ تساں ویور ݙیکھ سڳدے وے۔ ݙٹھے وے ویور، اے مسالہ بݨ ڳئے، ہݨ اینکوں کریندے ہیں فرائی۔ وی سٹے سے تے میکوں ݙسݨ بھل ڳئے، ٹھیک ہے۔ تے ہر چیز سٹ کے اینکوں مکس کرݨے۔ تے انہیں بعد ہݨ انہیں اچ بیسن ویور سٹیسوں۔ کول بیسن ہووے یا مکئی دا آٹا ہووے، تساں مکئی دا آٹا وی سٹ سڳدے وے تے بیسن وی سٹ سڳدے سے۔ ساݙے کول مکئی دا آٹا کائنی تے بیسن انہیں تھوڑا جیہا سٹیندے پئے ہیں۔ تے بیسن سٹیندے ہیں، انہیں بعد انہیں اچ نیبو وی سٹیندے ہیں، ٹھیک ہے۔ تے ویور، اے بیسن سٹ ݙتے سے 2 چمچ اے آلے، ٹھیک ہے۔ تے ہݨ اینکوں مکس کریندے ہیں۔ اینکوں مکس کریندے پئے ہیں۔ ماشاءاللہ، تساں ݙیکھ سڳدے وے ویور۔ تہاݙے کول اگر مکئی ہووے تے مکئی دا آٹا وی سٹ سڳدے وے، تے بیسن ہووے تے بیسن وی سٹ سڳدے وے۔ اینکوں اساں ہݨ اے کر گھدے، ٹھیک ہے۔ تے ہݨ انہیں اچ اے آلا ہک، اے آلا نیبو سٹیسوں، اے آلا، ٹھیک ہے، پورا نہیں سٹݨا، اے آلا سٹݨا۔ اے انہاں کوں ویور سپائسی تے کرارا بݨیندے، ٹھیک ہے۔ نیبو تساں اے سٹ ݙیوݨے سارا، تے ولا اینکوں مکس کرݨے۔ ماشاءاللہ ویور، اے سارا مسالہ ہݨ تیار تھی ڳئے۔ تے اینکوں ہݨ 5 منٹ واسطے بریک ݙینے ہیں، ٹھیک ہے۔ پر اے ہݨ کڑاہی تے گھیو لا ݙتے سے، گرم تھیندا پئے گھیو۔ تے ایݙو سارا ویور ݙیکھ سڳدے وے، مسالہ بݨا ہوئے بیف دا۔ تے ہݨ گھیو گرم تھی ونڄے بس سٹیندے پئے۔ تے ہݨ ویور سٹیندے پئے، ماشاءاللہ تساں ݙیکھ سڳدے وے۔ ݙٹھے وے ویور۔ ویور، تساں آہدے پئے ہو کیا ناں اپݨی شکل نہیں ݙکھیندا، اے ویور سیلفی سٹک دے نال کیا ناں نا، او کیا ناں ایڈجسٹ تھئی کھڑی ہے، تے بعد میں آکھے بعد دے ریڈی تھی ویسن، تے بعد تہاکوں ݙکھیساں۔ تے ہݨ چمچا مریندا پیاں آرام آرام نال۔ ماشاءاللہ، تساں ݙیکھ سڳدے وے ویور۔ پر ہݨ جے ویلے تیار تھی ویسن تے بعد تہاکوں ݙکھیسوں، ٹھیک ہے۔ تے ݙیکھ سڳدے وے تساں ماشاءاللہ۔ تے اے ہݨ 5-6 منٹ، 15-20 منٹ اچ سارے ریڈی تھی ویسن، ٹھیک ہے ویور۔ تے ریڈی تھی ویسن، بعد تہاݙے نال ملسوں۔ تے ویور، اساں ہݨ اے بݨ ڳئی ہے، تساں ݙیکھ سڳدے ہو ماشاءاللہ۔ تے تکہ بوٹی بݨ ڳئی ہے ساݙی۔ تے ہݨ اینکوں ٹیسٹ کرینے، ٹیسٹ کرینے نا کیویں بݨی ہے ماشاءاللہ ویور۔ ݙٹھے وے ویور، تساں ݙیکھ سڳدے ہو ماشاءاللہ۔ ٻہوں مزیدار بݨی ہے، ڈیلیشس بݨی ہے ویور۔ بازار کولوں ٻہوں چنڳی بݨی ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو ویور۔ عید دے ݙوجھی نال ٻہوں مزہ آندا پیا ویور۔ ویور، اساں فرائی تکہ بوٹی ہݨ کھا گھدی ہے۔ تے میں آکھیا چلو بݨیندا پیاں، میں آکھیا چلو کیا ناں ویوریں کوں کیا ناں ریسپی وی ݙکھاواں چا، عید دے ݙوجھے ݙینہہ دی مبارک وی ݙیواں چا۔ تے ہݨ میں ایویں دھانتا کھڑاں۔ تے ٻیا تساں سݨاؤ ویور، ٹھیک ہیوے؟ تے چینل کوں جلدی جلدی سبسکرائب کرو چا۔ تے اڄ اتھائیں مکیندے پئے ہیں ولاگ۔ تے ویور، تہاکوں اے ݙساوݨا ہئی۔ ویور، تہاکوں اے ݙساوݨا ہئی، میں فنی ویڈیو، اتھاں میری ٹیم ہئی، اتھاں کزن ہونی ہن سارے۔ تے انہیں میکوں مشورہ ݙتے، کنٹیکٹ تھوڑا جیہا چینج، کنٹیکٹ چینج کر تے فنی ویڈیو بݨا۔ تے فنی ویڈیو بݨائے سے تے عوام ٻہوں چنڳا رسپانس ݙتے۔ تے اتھوں فنی ویڈیو بݨا کے آیا میں۔ تے ݙو ترے ولاگ اتھاں دے آلے وی کھڑن، او وی اپلوڈ کریسوں۔ تے تساں محبتاں ونڈاوݨے ساݙے نال، ٹھیک ہے؟ تے اڄ دا ولاگ اتھائیں ختم کریں، تے اڳلے ولاگ ملسوں۔ اڄ واسطے اللہ حافظ، بائے بائے۔ عید دے ݙوجھے ݙینہہ مبارک ہووے تہاکوں۔